دوستانی محترم هرچند که دیروز دمزی وخت یک کلپ ر ما لوډ کده بودم و قصې رمضان المی ر کده بودم لیکن او کلیپ ر زیاد نفرا سیل نکد پسند نکد تا حالی فط چل نفره اور لایک کده و نفرا اور سیل کده چون شمو گفته بودوم رز سبا تمام کارا ټپ سته بسیار زاد سختی شد سته دوی از پئشنه دوشنبه همزاو خاطر فرصت دشتوم و عالمی صاپ یعنی آغای رمزان عالمی باز مر ټلیفون کد گفت هرچند که دیروزنه کلیپرا نفرا زیاس سئل نکده لهذا دیگه قصه از مر کنو و دوستانی محترم قصه از او چی استه حالی شمور موگوم بله اسکرین کی درو شمو اینی فوټورا سئل کدرای استین از امروز دو سدو هشتاد و سه سال پیش ی مشهور معرخ انګلستان پیدا شد د تاریخ بیست و هفت اپریل هبد سدو سی و فت و د ازرګی نامې ازی مشتنه ایډورډ ګبن بابې از ی بسیار کلان سرمایه دار بود وختی کې پیدا شد از او باد کلان چد ی خاندن و تحقیق ره بسیار زیاد شوق داشت همز او خاطر د مختلف ملکا ای رافتک برایې خاندن و براې تحقیق کدن و اول تحقیق را بله مذهبې از خود خو کدک ینی بابی ازی عیسای بودک و خودی عظیم عیسایی پیدا شده بود تا کی تحقیق نکده بود بله عیسایت عمل مکد وختی کی خوب تحقیق کد از او بععد نتیجه ر ای فاینل کد گفت عیسایت خوب مذهب نی سته امزو خاطر ما عیسایت ر اعلمیدم ما عیسای نی ستب ایډورد گبن سیاسترا خوش نداشتک لیکن چون شمور چند سانیه پیش گفته بودوم کی ای بسیار زیاد خوش داشت کی بےخانа و تحقیق کن امزو خاطر از او بعد از خاطر تجربه خو از خاطری تحقیق کدن ی بز مابین سیاست امد و روکنی پارلیمنټی برطانیا جور شد و ایډورډ ګبن ره مابین دنیا ایره د نامې بانی جدید تاریخنیګاري یاد مونه و د یک جایی دیګه دباره از یما ښانده بودم مابین دنیا ای از ی خاطرهم بسیار زیاد مشهور شود کې یک بسیار تاریخی کتاب ره نوشته کرد د ازرګي موشنه زاسلطنروو د انګریزي نامې از ای کتاب موشن tدe ستrی of th deکlیn اan fall of tدe رومان امpiر ای کتاب د ش جلد نوشته شده و دوستان محترم مقصدې از ا کلپ ای سته کې ما د هنجې یک قول چره برا از شومو بوګوم کې چند دیره پیش مابین یک مجلس شیشته بودوم ما قولې ازیر که ګفتم قولي ازو ایسته کی ایڈوړت گببن گفتا زوالزدا یعنی خدا زده مردوم یا قومای دنیا بسیار زیات بد یادره کلان بدی ازینا کې همیشه آشکار مشنه بلې ازینا وخت کی ایگو کلان آفت یا مسله ما یا إنا بجای کی او مسله حل کنه د دیګه ریزه ریزه گبا اینا بیسو مباحسه مونه منې از خود خو مصروف مومنه و اصل نکته ازیاد ازنا موره بینندانې نازنین همو تر کې چند سانیه پیش ما ګفتم قولی ایڈورڈ گبن را ودا بارے ایڈورڈ گبن څنګه درا پیښ مابینی ازو مجلس کې ما گفتوم ما بیني ازو مجلس اغا رمضان عالمی هم ششته بود او اتفاق نکد کی ایڈورڈ گبن یی ای قول را برای مردوم گفتا کی ما بیني دنیا ina خدا زده استه یعنی زوالزده هسته بلکه ای دباره خاندانې ازمو گفته هرچند که ما دبارې خاندانی رمزان المی خبر بودم دوستار انتهای مختصر کده بوږم که رمزان المی گفت باکلم د دا دور عبدالرحمان نوجوان بود که توتاک د افغانستان د سونې پاکستان مادک باکلمه ما پنج برارو بود از او بعد بابع ازم که پیدا شد بز ما پنج تات هم داشتم یعنی اینا بد شش برادرا و بقول آغایی عالمی ای گفتک باب ازمم د یک چاینکی اوټل کار مکد تاتیمه گیلکار بود دیگه تاتیمه چیپو بود شرو از او بعد روزانه کار شدک یعنی قابل تعریف زندگي نداشتک بز اینمی تر ما پیدا شدم بز مو هم شش برادرا است الهم یک شی تقریبا دو ماه پیش فوت کرد و بقولې آغا عالمی ای موږه کی ما هم قابل تعریف زندګي نداشتوم بس اینمی تر خداوند کریم مور جورجور کرد جور تمام برادرا مو بسیار خوب پیسه پیدا کد سوا امزی یک برار مه کی چند در پیش فوت کد али мо панҷ бирадара ки зиндаги мо хуб шуд розгар мо хуб шуд ба ҷаи ки мо шукри парвардигара ада канӣ мобайни аз хотху сагу фақир ҷор шуде ва ами бирар ма ки фот кад паیсе дактарра надаштак غайр азра кадаз қати кмак мукад ън чандин вар ина чек дад лекин дили аз мо бирадара намушуд ки мо кадаз ӯ қатӣ кмак канӣ в амитр кад مамаи و ҳм ҷнг мукадӣ кад аме ҳм ҷнг мукадӣ ва доستани مҳтрм бсیاр زاд габара кӣزад баз مа гуфтум آғаи اламӣ وхтی ки ту تслим мунӣ ки шумо итр астен чара шумо тوба намунیн баз мар гуфт абдуاлҷан мо اиқадр баچуде в اиқадр бадасте مابаیни қръآн ту ханда башӣ ки алӣ ار مو بښا خودو خود روست کنی خداوند کریم م روست نمونه چر کی گوری مادر پدر م مو هم م شرمند گری مرد هم م شرمند و خدا هم د کمرم زده یعنی yani دستان محترم ی ای قل ایډورډ گبن بل فاملی از خودخو اوردک کی مو برادر باید کی یک جای باشی کد مامای و یکجای باشی کد امی خ یک جای باشی لیکن بلe یک نقطه gyم اتفاق نه مونې ये जुल्फ ये खुशबू ये चूड़ी ये पायल काया मत काया मत काया मत काया मत का मत, क्या मत, क्या मत, क्या मत क्या